آغلاما، بالالاریمدیر. هه، شو باشاما واخت وئریرسینیز. ائله جانینیزدان آغلاتدیم بونلاری. بیر بو دوزلودان سونرا. الله الله. او ساغدی دا آغلاماز. قاپار. کارل قارداش، سوبایلیق سلطانلیق دؤوره‌سی بیتیر. بیر آز سونرا آداخلین بوردان گلیر، سن ده قاریشیرسان تویوقلارا. او منی بینمیر، بیلیرم. نگران اولما، قیزیم مئیویس اونون یانیندا، آرخایینام گله‌جکلر. گلمیسینیز به، هر شئی یئرینده؟ هه، آمما جانی ایستی سویوق اولور. هر شئی یئرینده، قورخما. یاواش اول، گلین خانیم. من ایشیمی باشاریرام. آرخایین اول، سنین تویون تایسیز توی اولاجاق. اونو کی بیلیرم. فقط بیلمیرم، دوز ایشله‌ییرم، اره گئدیرم، یا یوخ. من سنی باشا دوشورم. جانی ایله ائولندیگیم گون لاپ یاخشی گونوم ایدی. ائله منیم ده ال-آیاغیم اسیردی. منیم وضعیم سیزدن ده خراب ایدی. هه، آتامین قیافه‌سی گؤرمه‌لی ایدی. گئدیب گیرمیشدیم تابوتا، چیخمیردیم. هر نه ده اولسا بیلیردی منیم اوچون بئله یازیلیب. هر کیم اولاسان، هاردان اولاسان، یاشاییشدا بیر دفعه اوره‌یین اسیب عاشیق اولاجاقسان. ایندی بو ارین قدرین بیل. اودور دا. هر شئی یئرینده، قورخما. هه؟ دوغرودان جانیم، گل قوجوما. هه، یاخشی دا، قوی یئره منی. سؤز وئریرم. سؤز وئریرم. سیز ده ائشیدیرسینیز؟ هه، یادیما گلن اونو خالتالامیشدیم. یادینا گلن؟ سلام، آنا، سلام، اوغلان، آنا. دنیز! داریخمیشدی، چیخارتدیم ائشیگه. هاواسی دا اسیر. توه اولدو صفتیمه. دایان، اوتور! دنیسه کیم دئدی بو ائوده حیوان ساخلاسین؟ اؤزونوز دئدینیز. من ائله‌دی. یاشا هاپی. دنیس؟ دنیس، بالام، بیلیرم هاپینی سئویرسن، آمما بیز ائلیه بیلمه‌ریک حیوانلاری، یوخ، بئله ائوجیل حیوانلاری اؤزوموزله هر یئره آپاراق. یاخشی. دی‌جی جیگر، گلیب هامیمیزی اویناداق. خوش گلیشلر اولسون تیکانلی بی گلینه. بی گلین زالینا تپیکلر گلسین اوجا اوجا. فیکره گئتمیسن؟ ائله اؤزودور. ماوی، ماوی، مست ماوی، گؤزلریم. منیم بئینیمه باتمیر، هئچ او قیزینان ال-اله ده دیمیش اولاسیز. او ساغ الیمدن هم قیزیمدیر. ایندی بیلدیم. بو نه ایشدیر؟ هنرمندین ایشینه ال قویمازلار. وای، من بو ماهنی‌نین دلی‌سی‌یم، وای! یوخ!